برو. نه بله مرا مردو این اکای عبیدالله چی دا افیر میگم، افیرو همه دا میدرم مثالی گپای خوب شه، مثالی گپ خودم دا میگیرم، گپای خیلی نوجور شد خودم دور میکنم. نه که هم مقصد باید یک تا باشه که هم بریم هممون هم وطن دا زندگی کنیم. وطن ما، خونه ما است، باید بریم خوش خرسندی که زندگی کنیم. اگر نه اکای عبیدالله بخش نکی سوال اگر یگان بزی بوده باشم بخشی زیاد. نه برادر 100% ما حرمتتون میکنم. ما نه 100% برادر عزیز 100% نه. این ما مسئله را ما گفتم که تو این هر یک کدوم ما بیستیم فکر کنیم ده وقتی یک چیزا میبریم صحبت میکنیم. همین من میگم یک چیزی که ما میگیم سوزنده نباشه، نه تنها به خاطر مخالفت بلکه به خاطر تاجیکستان هم میگیم سوزنده نباشه، سازنده باشه. در مسئله سازندگی ما بیشتر کوشش کنیم که خدمت کنیم. یک حرف میتونه منفی باشه مثبت باشه، ما فکر میکنیم شاید مثبت است ولی باید طرف منفیش پهلوی منفیش باید نگاه کنیم که این ضرر میرسونه یا نمیرسونه. سوال هایی که مثلا میتواند پاسخش منفی باشه کوشش کنیم از اونها دور بشیم. تو یک مدتی که همون حزب‌های مخالفی که با هم مشکلات دارن همین مشکلات ها از بین بره و با یک دیگر بیان در سر یک میز بشینن و ما هم همین چیزا میخوایم، همین چیزا میخواد و بورها تایید شده از مردم این چیزا میخواد که مخالفا با هم اتحاد باشن، سرجم باشن. البته اگر همین حزب‌ها و حرکت‌ها با هم اتحاد و سرجم شون این دیگه حرفایی که عین حال موجود است یک نفر میبره یک جای نقطه در نقطه میزنه این همش از بین میرود. پس روی و چهره این اشخاص آشکار کرده می شود که دیگه اینها بهانه نمیوان. ببینید این بیشتر از اشخاصی است که با هر رومیه این شاید بیشتر اینها امنیتی باشند که میان در مابین مخالفای این جمعیت همچون مخالف خود گرفته است و بین حزباش کار میکنه، اختلاف نقطه میگرده، کارش همین است. برای این کار شاید معاش میگیره و به همین خاطر ما و شما باید کوشش کنیم که دوری بجوییم تا همون زمانی که همین حزب‌ها و حرکت‌ها و سازمان‌ها با هم بیان سازش بکنن و یک عقیده کتی که تاجیکستانی آزاد اتحاد سرجم شوند و برای تاجیکستان مبارزه برند. او صورت ده همین کسایی که امروز میبرند در بین اختلاف میدوزن اینا میمونند دیگه، چهره‌اش نمیخواد میمونند دیگه، هیچ کاری کردن نمیکنن، حرفی برای گفتن هم پیدا نمیکنن دیگه. او زمان چهره اینو آشکار کرده میشه دیگه. برادر الماس اگر منم خارج میشم دیگه برادر رو صحبت کن یا وقت زیاد نگیریم. همین نفر دیگه بعد خداحافظی می‌کنیم، قبول کنیم و فکر کنم همین وقت بودیم که خط سوال داره. خب نه اگه ما راجع هنی کلینتو اختم. سلام علیکم. و علیکم السلام. اکا جان یه مینوت بیستو اکا من بوز بدم نگاه کنه اینا میخوام فکر کنه وقتش تا دوری بعد نمیریم. 2 روز پیش در گجو بوده برنامه محمد اقبال تماشا کرده. خب یسلی او جمشیدی من نمیدونم دوای دشتم نمیکنیم خر گپی بیزه بشه اگر این گپ خوشروش میفورم بزنم برویا خیلی گودک احمق چی میگی او را دیگه برویا ایشا پستا وکنه پیچون زیست کبیری برو مدیان رئیسا کتوری در بالا ششتگی فرمان میتیه من ویدیوش دارم چوه همو چه نمی بروی دهنی همی را محکم کنی این همی حوز یک کس برویه این همی گوه کی این همی هر سیده همی جایسه این همی خوهر انمو را من ویدیوش دارم در بالای ستال چوه همون ممینده نمیدروی محمد اقبال اگوی که هی بچه چی کو کدیسی یک آدمی بسواد جهان میشنوسش برو خانواده همه میکشه بیان یوتیوب در میبروری در پیش شرکت که اسدالله و در پیش اونا بسخندیارش نخمه همه پرتایی بگی بخوی اپا دقیقه نگه کده او آدم سوی استفاده داره اینام این نحظه وقتی که یک آدم میبروه مثال الماس هستیم اینجا منم جای سوال دارم که همین سوالی که همین چیزی که اپا اومدن در اینجا حرف زدن همین چی ربط داره به برنامه شما؟ با برنامه ما اگر من محمد اقبال همونجا قبول میکرد اپا من با برنامه الماس در همینجا همین مسئله از الماس در همینجا صحبت داره همین مسئله که چی داخل انا نگاه که شما چه نپرات اکاجون گوش کو چی خیلی همون برنامه را گوش کردی ملت خوش ایسترش خریده همین با الماس با برنامه الماس که امروز برمده صحبت داره چی ربط داره؟
агани барномаи ӯ раҳматулло чӣ раб дора медроя мана дар фейсбук хай буровардан нишону додан ту духтар набошӣ таната нишон додан изокашида бошӣ ман мавзӯъ ус набай ман ҳамин чӣ раб дора дар ҳамин барнома ина бибинед раби хушрӯ дора апа агар муҳаммад иқбол қабул кунад мо ҳеҷ вақт намедорем сари алмаса гаранг намекунем агар шумо салоҳи ҳаминро мехоҳен салоҳи ин кори аст ки вақте ки мебинен дар як ман суҳбатҳои шуморо зиёд мебинам дар ин атрофу тараф инсон дар ҳолате ки мебинад дар як ҷо ҳарфош зараррасон аст ва дар ҷое мебинад ки ҳарфош бештар ихтилоф ворид мешаванд кӯшиш мекунад ки агар дар ҳамун ҷо ҳарфаш таъсиррасон нест камакак атрофи дигарро интихоб кунад ва ҳамун лафзи гӯиша тағйир бидиҳад ва агар дурмадан дар фазои ҷомеа ва ҳамчун як додгоҳ ва ёки қозӣ худа муаррифӣ кардан ва бурмадан ину ӯро ҳукм кардан ин кори дурусте нест. Дуруст гуфтӣ. Манам қозиём. биё ин кора бигзорем. Агар ки не ин кора нагузор. Я лаза агар ки Муҳаммад Иқбол ягон мушкил ба шумо дорад бояд шумо занг бизанед. Ягон мушкил надорум ба ягон муборис. Мушкила бо ҳал бикунед. Агар мушкили шумо бо Раҳматулло аст тоже надорум. Бо Раҳматуллоро занг бизанед. Агар мушкили шумо бо Ҳусейн Ашуров аст бояд шумо дар мустақима тоже надорум. Ҳамин медорам дар ана ҳамин мушкил вақте ки шумо агар дӯст ҳастен причём здесь я причём здесь мушкили ман акаҷон ака шумо бурмаден апа чӣ дар корам ки шумо баҳс мекунед мо ҳамҷо мегӯем ки мо не шумо мана гуфтеси ки лицоша нишон метия мумкин ҳамо буз боша гӯш кун даниёи ман дар куҷозем дар масъалаи бизи гап задем хоб паспорт не баша шумо я одами дигар гап зад шарт аст ки мо ҷанг кунем мо ҳамҷо гуфтем ки ҳар касе ки ҳамҷо я салоҳи ҳамира мехоҳад бояд аз ин масъала ихтилофӣ канор шумо туғри гап мезанед шумо туғри гап мезанед чӯба ай гӯши Тағоиф намегирӣ наметашӣ ку гурӯҳи 24 тӯҳмат накӯ чиба Сулаймона ай гӯшуш накашидӣ ки меги ки Ҳусейн Ашуров ба чеҳра хайрот мекуна мефурӯша нагӯи гапа ба мавзӯи барнома чӣ рабт дора мо ҳамҷо дурмадем мо дар як мавзӯи хоси Тоҷикистон суҳбат дорем ва на ҳарфи хита ҳамҷо кашидем на ҳарфи каси дигаро дар инҷа кашидем ман тақрибан 20 дақиқа мешавад дар ҳаминҷа алмаз аз масъалаи ихтилофот дуртар кардем ва хостем дар мавзӯи Тоҷикистон ва мушкилоти оянда суҳбат шумо гуфтесе ки акаҷон шумо гуфтесе ки мо бояд чизе гуфтам нагуфтам фурӯмӯш кунам охир хаб кунӣ агане набурӯе Раҳматулло мебурӯя бовар куд ҳаму кабири бечораи шарманда карде охи бесавода ҳаму бечораи шарманда карде ҳаму бечора уже намедона ки худо чӣ кор куна шумо апа ягон бо мепурсад ки ман ба паноҳандагӣ ки қозӣ ягон касе вакили касе ҳастем ман қозӣ ягон кас нестам дурӯғ нахезе як каси дигар шарманда накунед апа назарати ислома дар замин назанед апа я лаҳза ҳамин масъалае ки шумо ман ҳозир як масъалаи Додуҷон Атоилоев дар ҳаминҷа суҳбат кардем ки Додуҷон гуфтам саги шайтон я лаҳза ман таъхир накунед агар як борга таъхир кардем ман худам аз ин барнома хориҷ мешам ман дар ҷое ки таъхир аст дига намекунам тамом Додуҷон Атоилоев дар соли 2015 буд ё 16 буд аввалои 16 ва охирои 15 ҳамеғото буд тақрибан як нафар омад аз исми гурӯҳи 24 ва на гурӯҳи 24 буд на тарафдори гурӯҳи 24 буд як амниятии аблаҳ аз исми номи гурӯҳи 24 Додуҷон Атоилоевро эҳсосӣ кард провокатсияш кард ва Додуҷон Атоилоев омад дашном кард ва ҳозир Додуҷон Атоилоев дар канори гурӯҳи 24 аст ва борҳо аз гуфтааш шарманда аст ва мега бахшишам пурсид ва гуфт ки мана ба эҳсосот дода кардан яъне вақте ки шумо ҳозир меброед ҳамин ҷа шумо аз номи кабирӣ вақте ҳарф мезанед ҳамин ҳарфи шумо дифоъ аз кабирӣ нест балки коре мекунед ки дар ҳамин ҷа обрӯи ҳамун шахсият бештар бурезад чаро чун баҳсҳои карда мешавад як нафар я лаҳза ман вакили Муҳаммад Иқбол нестам ки ҳозир ин савола барои ман бубахшед вақте ки шумо ҳамҷо мебуред ҳозир дар исми касе ҳарф мезанед яъне манзур аст ки шумо ба баҳси мо ҳамонро мекашед як нафари дига ҳамҷо мебуред ӯро ай номи ки шумо дар баҳсо мекашед ҳақорат мекунад дар ҳамҷа гунаҳгор ӯ касе ҳақорат мекунад шумо таъсиргузоред вақте ки як инсона қатл мекунад сабаби қатли ҳамуро аввал мепурсанд ки чаро чӣ боис гашт шояд ки ҳамун инсонеро қатл кардан ҳамун инсон ира провокатсия кард ки ӯро қатл кард яъне хуddифоӣ
این چی نمیشه. شما همینجا کار میکنه که همینجا همه مردم دشمن میشوند با کبیری، دشمن میشوند با نگاه کنه منطقی گفتم گوش کن. همین خاطر چی در کار است شما نه وکیل اون باشید نه مدافع اون باشید. جان گوش کن اکا جان من تلخه میکفم مبارزه را یکمش انمیو کلیت کردم. گوش کن وقتی که میدروی کدام معلمه نهضت اسلام میبروی وای ای خیلی بودو وای ای تاریش کردم و ای خیلیش کردم دکازه دارم با همونجا میگی که استاد کبیری آخه ما چیکار داریم؟ با کبیری محیدین کبیری نهضتی، محمد اقبال صدردین نهضتی، ما برنامه مو جداگانه، من رئیس سازمان جوانان برادر الماس یک انسان مستقل، ما پریچو موضوع در همجا در موضوع محیدین کبیری و موضوع محمد اقبال صدردین. شما درمده در موضوع نه با من رب داره نه با الماس رب داره. من سوال شما من گپای شما را یگم چه گفتنی نیستم. من فقط درمد گفتی ممکن چهرهش گوش کنه دنیای پاسپورت های من در دستی همون گروه 24 هم هست، آدرس های من در دست محمد اقبال هم هست. فهمیده؟ اگر که من بوز باشم من میدونم من یعنی دهم ایتاش خودم دنگالا میکنم اگر من بوز باشم. یکمش دومش که من در عقلم در طوری نمیگیره که در برنامه محمد اقبال گوش که چی کار کردن او در برنامهشون چی گپا زدن با میگه استاد توکل شو بر خدا که چیکار منه اپا باید ما دمی اونا نگیریم که مردم چیکار میکنن و ما کاری بکنیم که سنی تاجیکستان نتیجه بسیار گپا که منم نمیگم اگر همین اپا یک سوال میکنم اپا شما همین چند در همین هفته گذشته چند مرتبه در همین سامانه‌های مجازی در اومده صحبت کرد؟ منظورم در کانال حسین اشرف در اومده ما تمام حسین اشرف انمی الماس در اومده گیم تمام. بله من همین صحبت‌های شما رو اخیراً در این طرف می‌بینم تقریبا 99% درصدش مسئله اختلاف و میان است. 99% یا این طرف یا اون طرف یا با یا با او. آیا فکر نمی‌کنید مهم بز بدن نیست؟ مهم این که حرف شما اثر منفی بگذارد و بیسوادی ناتوانی اثر بگذارد که اون طرف اختلاف با میان بیاید. یعنی شما فکر نمی‌کنید شما در پراکندن کردن مردم در نفرت ایجاد کردن بین احزاب ها بین شخص ها تاثیر میگذارید؟ شما در همین فکر مهم چیه؟ مهم من باید ایدور تماشا کنم بدروی در تنهایی صحبت کنید. اگر شما خوزی باشید بین این کار زنگ بزنید. من شما بار دیده که من شما دیده من صورتون خیلیه من دلسوز همین رو بار نداره اومدم بین این حزب و حزب رو که تو جنگور فرام کار کردید من هیچ نه من در تنهایی زنگ میزنم برادر این همین مسئله اختلاف است و این مسئله را نکشیده به مسئله اجتماعی را نکنه. اگر که حرفی من گرفت من یا لحظه اگر حرفی من گرفت من ثواب گرفتم، اگر حرفی من را نگرفت من همچون یک مسلمان همچون یک تاجیک همچون یک هموطن وظیفه خود را اجرا کردم. اون میکنه نمیکنه توکلش به خدا. به همین خاطر این مسئله اختلاف را بگذاری کنار. برادر الماس ما خروج میشم اگر بشینیم من بازم همین مسئله مشکلات مخالفه و میون میادیم میبریم بدونی گیجاشید ما را 800 نفر تماشا داره. برادران عزیز یک جهان تشکر کسانی که ما را دستگیری کردن. من همه قچز گفتنیم که باید فکر نظر مردم گفته شوه و نه که تحقیر نشوه. مثال از اول اومد گفت که نمیدونم کبیریت مثال آورده محمد اقبال. من خواهش میکنم که اگر کدمت چی گپ خبر داره مثال در همه آدمو بروی بگه